السلام علیکم، میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 2۔ اڄ میں اتھاں سردار راشد خان دے دیرے تے آ ڳیاں، ݙیکھ کے ماحول ایندے کولوں ککڑیں ڈھکیندا پئے جوان، ݙیکھو۔ باقی سنگت میݙے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ میں تہاکوں اڄ دی ٻہوں مزیدار ویڈیو ݙکھاوݨ والا ہاں۔ تو ݙیکھسو ماحول جوان دا۔ باقی تساں ݙیکھو ماحول، ہک جوان کھڑے ننھا تھیا کھڑے۔ اے ݙیکھ ایندا سولر سسٹم لڳے پئن۔ تساں ݙیکھسو انشاءاللہ ٻہوں زبردست تھی ڳئے۔ اگر کوئی ویور لواوݨا چاہے تاں انشاءاللہ ݙیکھو اے ٻہوں زبردست تھی ڳئے ماحول ہے۔ اے ایں چھوٹے جیہے بور کوں تلا ماری پئن، اڳوں ایں تلا دے اڳوں ݙیکھو کافی ساری گندم راہی پئن۔ اگر کوئی دوست اگر اے کرے تاں انشاءاللہ زبردست ماحول ہے پیا۔ باقی انشاءاللہ سنگت سپورٹ کریسو یار، نواں نواں چینل ہے ساݙا۔ چلو ڈھیر نہیں تے اتنا تھی ونڄے، چلو 10 سبسکرائب تے کر ݙیو یار، مہربانی کرو یار، ساݙیاں محبتاں ساݙے نال ونڈو یار، کجھ نہ کجھ تے تعاون کرو یار۔